السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا پئے، کیا خبراں ہن۔ موسم اڄ بڑی تیز دھپ ہے ایویں، لیکن سردی جیڑھی ہے نا، تھی ڳئی ہے۔ فجر فجر نال ٹھڈ لڳدی ہے اور شدید لڳدی ہے۔ خبر جیڑھی اڄ ڈسکس تھیندی پئی، او اے ہے جو وفاقی حکومت عمران خان صاحب کوں بنی گالہ منتقل تھیوݨ دی پیشکش کیتی ہے۔ وفاقی وزیر ہن ڈاکٹر طارق فضل چوہدری، او رات ہم نیوز دے پروگرام دے وچ بھاویں ازراہ مذاق تے بھاویں سنجیدگی نال اے ڳالھ کیتی ہے جو درخواست لکھ کے ݙے ݙیوے پی ٹی I تے اساں انہیں کوں بنی گالہ منتقل کر ݙیسوں۔ ول جیڑھے ویلے دل آکھے ملدے راہون پی ٹی I والے، سویرے ملن، شام کوں ملن، گپاں مارن، لوڈو کھیلن، جو مرضی کرن۔ بظاہر لڳدی اے ہے کہ ازراہ مذاق ڳالھ ہے، ورنہ جتنا اختیار طارق فضل چوہدری صاحب کنے ہے یا حکومت کنے ہے، اوندا اندازہ ایں ڳالھ نال تھی سڳدے کہ خان صاحب نال ملاقات کرݨ چاہندن وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی صاحب۔ او اڄ انہاں دا ناں وی ڳیا ہوئے، اڈیالہ جیل اچ بیل ملاقات دا ݙیہاڑ ہے۔ ݙیکھو اڄ ملاقات تھی سڳدی ہے یا نہیں تھی سڳدی۔ پچھلی جمعرات جیڑھا ہے او آئے ہن، انہاں دی ملاقات نہ ہی تھی سڳی۔ کوشش وی کیتی انہاں نے، آلدو انہاں دا ناں کوئی نہ ہا، لیکن انہاں نے باقاعدہ سرکاری سطح دے اتے محکمہ داخلہ پنجاب کوں خط لکھیا ہا تے ملاقات دی اجازت منگی ہے۔ تے بعد دے وچ ایڈووکیٹ جنرل نے اسلام آباد ہائی کورٹ دے وچ پٹیشن وی فائل کیتی ہے تے چیف جسٹس پاکستان کوں وی خط لکھیا وزیر اعلیٰ صاحب نے۔ اڄ ݙیکھو ملاقات تھیندی ہے، نہیں تھیندی، اے ڳالھ سامݨے آ ویسی۔ ایندے بعد اچ ہک اہم خبر جیڑھی ٻی کل آئی ہے، رات کوں میں تہاݙے نال شیئر کرنی، سانجھی کرنی، او ہے پاسپورٹ دے حوالے نال۔ ہݨ پاسپورٹ دے وچ والد دے ناں دے نال نال والدہ دا ناں وی درج تھیسی۔ محکمہ امیگریشن اینڈ پاسپورٹ تبدیلیاں دی وضاحت کیتی ہے۔ انہاں آکھیا جو نویں پاسپورٹ دے وچ جدید سیکیورٹی فیچرز کوں شامل کیتا ڳئے۔ ویزا پیجز دے وچ تاریخی عمارات دے عکس وی پرنٹ کیتے ویسن تے نال نال باقی تبدیلیاں جیڑھیاں ہن او وی کیتیاں ویسن۔ اے ڳالھ جناب سامݨے آئی ہے بھئی ایں توں علاوہ کوئی تبدیلی کائنی تھیندی پئی۔ ایہے ہی تبدیلیاں ہن جیڑھیاں پاسپورٹ دے وچ تھیسن۔ اے خبر جناب آئی ہے۔ تے ݙوجھے پاسوں وفاقی حکومت نے ہک ٻی خبر تہاکوں ݙیواں کہ کݨک تے چینی کوں ڈی ریگولیٹ کرݨ دا اعلان کیتے۔ وزیر خزانہ محمد اورنگزیب آکھیے جو 2026 اچ ڈی ریگولیشن پالیسی گھن کے آسوں، جیندے تحت کوئی صوبہ کݨک دی نقل و حمل تے اتے چینی دی نقل و حمل تے پابندی نہ لا سڳسی۔ تنخواہ دار طبقے دے اتے ٹیکسیں دا جیڑھا بوجھ ہے، او ٻہوں زیادہ ہے۔ انہاں آکھیا جو کوشش ہوسی جو مستقبل وچ پر جیڑھا تنخواہ دار طبقہ ہے، اوکوں کجھ نہ کجھ ریلیف ݙے سڳسوں۔ بہرحال، انہاں نے زیادہ امید نہیں ݙیوائی، البتہ ایں ڳالھ کوں ضرور تسلیم کیتے جو پاکستان وچ سب توں زیادہ اگر کوئی ٹیکس ݙیندے تاں او تنخواہ دار طبقہ ہی ہے۔ اے ہے جناب خبر کجھ ڈی ریگولیشن دے حوالے نال۔ ایں توں علاوہ باقی جیڑھی خیر خبراں ہن۔ فلڈ دے حوالے نال میں تہاکوں ݙساں، سرائیکی وسیب دے وچ سیلاب زدہ علاقیاں دے وچ کل مریم اورنگزیب صاحبہ ڳئے ہن، انہاں نے علی پور وچ کھڑ کے اے ڳالھ کیتی ہے کہ پاکستان دے وچ، خاص طور تے پنجاب دے وچ جیڑھا سروے ہے، او سست روی تاں کائنی ہے۔ حکومت جیویں وعدہ کیتا ہا مریم نواز شریف صاحبہ نے کہ ہک مہینے دے اندر اندر سروے مکمل کریسوں تے لوگوں کوں امداد مہیا کر ݙیسوں، او وعدہ پورا کر ݙتا ڳئے۔ تے 27 اکتوبر تک انہاں دعویٰ کیتے کہ 83% سروے مکمل تھی چکے۔ تمام اضلاع دے وچ جیڑھا تھوڑا ٻہوں کم رہ ڳئے، او 27 اکتوبر تک مکمل کر گھدا ویسی۔ تے اوندے بعد باقی بچدے لوگیں کوں امداد جیڑھا ہے حکومت دی طرفوں مہیا کر ݙتی ویسی۔ اے دعویٰ کل انہاں نے علی پور اچ کھڑ کے کیتے۔ تے نال نال میں تہاکوں حال ݙیواں، جلال پور پیروالا توں اچ شریف موٹر وے دا تے گیلانی ہائی وے دا جیڑھا ٹکڑا متاثر تھیا ہا، کٹ لایا ڳیا جیکوں، اوں جاہ دے اتے عارضی طور دے اتے کچی مٹی پا کے ہک ڈائیورژن بݨا کے ٹریفک کیتے رستہ کھول ݙتا ڳیا۔ پہلے کھل ڳیا ہا اپݨا موٹر وے کھولیا ہا، M5 کوں کھول ݙتا ڳیا، سکھر ملتان موٹر وے کوں۔ ہݨ جیڑھا گیلانی ہائی وے ہے، او وی چھوٹی ٹریفک واسطے، وݙی ٹریفک حالی وی نہیں ونڄ سڳدی اتھاں۔ البتہ چھوٹی ٹریفک جیڑھی ہے، کاراں، جیپاں تے نال او ٹرک جیڑھے رکشے چلدن، پھٹے رکشے تے یا ݙوجھے رکشے، ریڑھیاں بیڑھیاں، او تاں ونڄ سڳدن۔ البتہ وݙی ٹریفک، ٹرک وغیرہ، وݙیاں بساں اتھاں فی الحال نہیں چل سڳدیاں۔ اوندے واسطے اے ریکمینڈ کریندے پئے نیشنل ہائی وے والے کہ اوندے واسطے جناب عالی تساں اختیار کرو M5 motor وے۔ اے ہے راہ رستے دی صورتحال۔ تے باقی اسلام آباد دے وچ آئینی بینچ دے وچ جیڑھی کیس دی سماعت ہے، او جاری و ساری ہے، اوندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ تے خیبر پختونخوا حکومت دے وزیر اعلیٰ صاحب دی ملاقات اڄ تھیندی ہے، نہیں تھیندی، اوندا حال حویلہ وی ݙیسوں۔ او تہاکوں ݙیسوں شام کوں۔ تے اوں ویلے تک میں تہاݙے کولوں گھنداں اجازت۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں شیئر لازمی کیتا کرو۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کر چھوڑے، ٹویٹر یعنی ٹک ٹاک تے اگر تساں ݙٹھے ایکوں تاں اتھاں وی اے شیئر تھی سڳدے۔ کمنٹ وی کر ݙتا کرو، لائک we لازمی کیتا کرو تے یوٹیوب دے اتے میرے چینل کوں وی سبسکرائب کر چھوڑے۔ ایندے نال ہی شام تک تہاݙے کولوں میں گھنداں اجازت، واپسی تے حال حویلہ کریسوں۔ رب سوہݨے دے حوالے۔